یار استاد جی، تساں ٻیٹھے ہوئے تھے۔ چوہدری صاحب آوݨ والے ہن، تساں جلدی کرو، مہربانی کرو، کوئی کم شم، کوئی صفائی شفائی کر گھنو یار۔ او نہ یار، ول چوہدری آ کے یار شکایت کریندے یار۔ اچھا۔ ہاں، اٹھو، جلدی کرو، اٹھو۔ بھائی صفائی شفائی کر گھنو یار، ذرا کھوسے شوسے میل گھنو، کم شم اپݨا کر گھنو جلدی جلدی۔ چوہدری آ ونڄے ول، تیکوں پتہ ہے بندہ سخت ہے۔ ہاں بھائی، ہاں، ٹھیک۔ جی ہاں۔ صفائی کرو یار، میں جلدی جلدی استاد جی میں۔ ٻہاری چا ذرا صفائی کر گھن یار، میں ذرا۔ چلو استاد جی، چوہدری صاحب آوݨ والے نے، جلدی جلدی آؤ۔ ہاں، سارے دی پیشی لڳ ونڄے متاں نہیں تے۔ چلو۔ استاد جی نے ذرا موٹے موٹے میں جلدی جلدی صفائی کرو جو چوہدری صاحب آوݨ والے ہیں۔ بس چوہدری صاحب آوݨ والے ہیں، میرے کول آواز آندی پئی موٹر سائیکل دی۔ چوہدری صاحب آ ڳئے نا؟ اچھا، استاد جی، بس ساری صفائی تھی ڳئی ہے۔ جی، جی ہاں، اساں اپݨا کم ریڈی کیتی کھڑے ہیں۔ یار، کتنا گند مچا پیا یار، کم والا۔ استاد جی، اے کم کریندے کھڑے ہیں استاد جی، بس۔ چوہدری صاحب، اے بس ایویں۔ اے فجر دا تساں کیا کیتا ہے؟ سارے کھوسیاں پین پیاں وچ گندگی ہے۔ اندر ان تے ݙیکھو، سارے نکلے پڑے۔ چوہدری صاحب، اے ہݨ گھاہ پا کے فارغ تھئے، انہاں کوں پاݨی ݙکھائے سے، بس اے ہݨ گند ملیندے پئے بس۔ کم والے پاسے تہاݙی توجہ گھٹی ویندی ہے، پتہ نہیں کھیݙدے رہ ویندے وے، کیا کریندے رہ ویندے وے۔ اے سر جی، بس اے 2 منٹ ہݨے صفائی تھی ویسی۔ جلدی کر یار، جلدی کر۔ گھاہ وغیرہ پا ݙتے وے ݙنگراں کوں؟ گھاہ ݙیکھ سڳدے وے سائیں، گھاہ سارا پا ݙتے، فل کر ݙتے ݙنگراں۔ پاݨی پیتے کھڑے؟ پاݨی پیتی کھڑے سائیں۔ اے کٹا گھاہ نہیں کھاندا پیا، بیمار تے نہیں پیا کھڑا؟ کہنا سائیں، مستی وچ آیا کھڑے۔ اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ ٻیا باغ دی کیا پوزیشن ہے؟ باغ سائیں، الحمدللہ، حالی تاں ٹھیک کھڑے۔ اچھا۔ ذرا مالٹے واسطے بندے تنگ کیتی کھڑے۔ اڄ ݙیکھو، آؤ ٻاہروں تہاکوں ݙکھاؤں۔ اڄ ٻاہروں کنڈے لا ݙتے سے مالٹے دے۔ اچھا، ٹھیک کیتا ہے۔ جی ہاں۔ ݙیکھو سائیں، ٻاہروں کنڈے لا ݙتے سے۔ بھئی مالٹے عوام سارے انوں پٹ کے بھڄ ویندی ہے، کوئی انوں پٹ کے بھڄ ویندی ہے۔ ݙیہدے پئے وے، ٻاہروں ٻاہروں خالی کر ڳئے، اندر ول مالٹے کجھ کھڑے۔ زبردست، زبردست، ہاں، ٹھیک ہے۔ تے پتہ لڳے کوئی چور شور دا یا؟ حالی تک تاں کوئی ہتھ ہے۔ یا کوئی رناں جیڑھے گھاہ کرانا نے، او پٹ ویندن۔ بس حالی تک تاں کوئی ہتھیں آیا نہیں۔ جیویں اساں نیڑے آنے، ݙیکھ ساکوں بھڄ ویندن۔ بس تے تہاݙی کیڑھی شے دی میں ڈپٹی لائی کھڑاں؟ بہرحال تھوڑے کم ہونے چوہدری صاحب، اساں بندے رکھی کھڑے، تہاݙے تنخواہیں آندیاں پئین، تساں جیڑھا ہے کم والے پاسے توجہ کیا نہیں؟ اڳاں تے انشاءاللہ سائیں دھیان کریسوں، انشاءاللہ اڳاں تے دھیان کریسوں۔ اچھا۔ جی ہاں۔ تے اوݙوں پروں والے مال دی کیا پوزیشن ہے؟ پروں والا مال ٹھیک کھڑے۔ اچھا۔ جی ہاں۔ چلو آؤ۔ ڄلو بھئی ڄلو، کیا پوزیشن ہے اڄ کل؟ آؤ ݙیکھو سائیں، ایݙوں تہاکوں چکر لوا ݙتے سے۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ایݙوں تاں ݙیکھ بھال کر گھدی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ باقی آؤ تہاکوں ݙکھاؤں۔ او ݙیکھو سائیں، چوہدری صاحب، او ݙیکھو مالٹے پٹی ویندے وے۔ اوئے پکڑے، پکڑے، پکڑے یار، پکڑے، پکڑے، پکڑے۔ پکڑے، پکڑے، پکڑے۔ چوہدری صاحب، ہتھ آیا پہلے۔ اے ݙیہدے پئے وے سائیں۔ اساں اڳے آہدے وے مالٹے کیوں کھٹدے ویندے؟ ݙیکھو سائیں، ݙیکھو۔ اوئے ہوئے ہوئے۔ اے چور موقع تے پکڑی ڳئے۔ چور موقع تے پکڑی ڳئے سائیں۔ چلو اٹھے اڳوں لڳ۔ چلو بھائی۔ اے گھن ڄلو اتھاں ٻدھ کے ٻلھاؤ، پولیس کوں سݙینے آں۔ ڄلو۔ اساں آکھے کون ہے؟ اے تاں اپݨا بندہ ہے وے سائیں۔ پولیس کوں سݙینے آں، اے ول ݙسیسی۔ جی ہاں۔ پچھو انہاں کول، ٻیا انہاں نال کون کون آہی، کݙݨ کول پٹیندے ودن؟ ٻیا تیݙے نال کون کون آہی؟ اے میرے نال کوئی کائنی، میں کلھا پٹیندا وداں۔ بس۔ اے مالٹے پٹ کے کتھاں ویچ آنے؟ ویچیندا کائنی، آپ گھر کھاندے۔ آؤ سائیں، آپ کھاندا ہوندے۔ اتنے سارے ٻوٹے آپ کھا ڳئے تو کلھا۔ سارے اے گھر چا ویندے نا۔ میرے کوں شک پوندے ویچیندا کھڑے کتھائیں۔ جی ہاں۔ سارا باغ خالی ہی کیتے۔ باغ خالی ہی کیتے سائیں۔ بھائی، اتھاں ٻہہ، اتھاں ٻہہ تھی تلے۔ ایکوں ٻلھاؤ، اتھاں پولیس ہݨے آ ویندی ہے۔ اتھاں ٻہہ تھی تلے۔ بھاݨے چور ہی ہوئے۔ ٻہو سئیں چوہدری صاحب، اتھاں ٻہو۔ اڄ فیصلہ کرو سئیں۔ چوہدری صاحب، اے ہݨ آ ڳئے وے ہتھیں۔ انہاں کوں ہݨ کیا سزا ݙیوݨی ہے؟ تساں آپ سزا ݙیوݨی ہے تساں ساری۔ ہاں بھائی، تھاݨے ونڄݨے یا ساکوں سدھی ݙسݨی ہے؟ آئندہ میں کائنا پٹیساں۔ ہیں؟ آئندہ میں کائنا پٹیساں۔ آئندہ توں کائنا پٹیسیں۔ سارے مالٹے اتھاں رکھ۔ ہاں۔ اتھاں رکھ سارے۔ اے ݙیکھے وے سئیں؟ پورا باغ تیں برباد کر ݙتے بھائی۔ جی ہاں۔ اے ݙیکھو سئیں، اے تازہ مالٹا پٹا ہے، ݙیہدے پئے وے؟ اے ݙیکھو۔ ہاں، مالٹے سارے تازے پٹے سی۔ جی ہاں۔ ٻئے کݙݨ پٹیا نے؟ ٻئے ݙو چار ہیں جیویں لڳدے ہیں۔ ڈیلی روز پٹیندے سئیں۔ کرو استاد جی، ایندی رجسٹریشن کرو ول۔ چل سدھا تھی آئے۔ ٻال دی ایہو جہیں گت بݨاؤ تاکہ دوبارہ ایہو جہیں حرکت کوئی نہ کرے۔ ہاں، زبردست۔ کیا کرے سر؟ کوئی نہ۔ ہاں؟ کوئی نہ۔ چل بھئی، رووݨا نہیں، رووݨا نہیں۔ آؤ استاد جی۔ چلو گھر ہݨ۔ ہاں بھائی، دوبارہ کریسیں؟ کوئی نہ بس۔ ہاں بھائی۔ جیویں آکھو سئیں۔ کیا کریجے ایندے نال ہݨ؟ میں تاں آہدا اڄ دی معافی ݙیو چا۔ اچھا۔ اڳاں اللہ کریسی، نہ کریسی۔ ٹھیک ہے ٻچہ، اڄ تیکوں چھڑیندے پئے ہیں۔ جی۔ مگر دوبارہ اے حرکت نہ کریں۔ ٹھیک ہے۔ اے پہلی تے آخری وارننگ ہے چوہدری دی۔ ٹھیک ہے۔ ہاں، نہیں تو بڑے سخت بندے ہی نہیں۔ ہاں، نہیں تو اڳلی دفعہ ول تھاݨے۔ ٹھیک ہے۔ ہاں، میں پولیس کوں فون کیتی ٻیٹھاں، میں انہاں کوں آکھ ݙینداں معاملہ نپٹا کے ݙے آپ۔ میں نہیں کہنا پڑے۔ ہاں، تے ہݨ تیݙی سزا اے ہے بھئی ہک مہینے تک تے انہاں ݙنگراں دی خدمت کرݨی ہے مفت۔ ٹھیک ہے۔ ہاں، روٹی پاݨی جیڑھی ہوسی او توں ساݙے کول کھاسیں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے استاد جی؟ ٹھیک ہے سر جی۔ چھوڑ ݙیو، ٻال کوں چھوڑ ݙیو، ٻال کوں بھیجو کم شم کرے۔ ٹھیک ہے سر۔